پاک ایران سیمسری بیپار ءِ بابت ءَ ڈپٹی کمشنر کیچ حسین جان بلوچ ءِ کارگس ءَ دیوانے جم دارگ بوت۔ دیوان ءِ تہا آل پارٹیز کیچ، حق دو تحریک، انجمن تاجران، علماء کرام، سول سوسائٹیز تربت، تمپ، دشت، بلیدہ، بارڈر ٹریڈ ءَ گوں بندوکیں بیپاری مردم ءُ چاگردی شخصیت ساڑی اتاں۔ دیوان ءِ تہا چار ایجنڈا ءِ سرا گپ کنگ بوت۔ نمبر 1، گاڑی دوبارہ رجسٹر کنگ بہ بنت۔ دومی، گاڑی چارگ ءُ ٹپاسگ بہ بنت۔ سیمی، یو سی ءِ حساب ءَ گاڑیانی کاگزات چارگ ءُ ٹپاسگ بہ بنت۔ چارمی بنگپ، کراسنگ پوائنٹ گیش کنگ بہ بنت۔ دیوان ءِ تہا ہر کس ءَ بارڈر ٹریڈ ءِ بابت ءَ وتی شور ءُ سلاہ دیم ءَ ایر کتاں ءُ ڈپٹی کمشنر کیچ حسین جان بلوچ ءَ گڈسرا ہمے پیسلہ کت کہ گاڑی دوبارہ رجسٹریشن کنگ بنت ءُ گاڑیانی ڈبلنگ ءُ پنچ کنگ ءِ سسٹم ہلاس کنگ بیت۔ پیسرا یک نوبتے ءَ 400 گاڑی بوتگاں، انوں 580 کنگ بوتگاں۔ دیمترا گاڑیاں 800 ءَ سر کناں۔ کراسنگ پوائنٹ ہم گیش کنگ بنت۔ بلال بہار، وش نیوز، تربت۔